سنة النبي صلى الله عليه وسلم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أوصيناه في إمام مبين اضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالثهم فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فضرني وإليه ترجعون أأتخذ من دونه آلية يردني الرحمن بدر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفرني ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار فكل في فلك يسمعون آية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أندعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن صدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا
لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم أزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون يصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين ولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثله ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. اللهم إنا نسألك أن تملك ديننا وعبودنا وأهلنا وأولادنا كل شيء بعزنا اللهم اجعلنا وإياهم في كنافك وأمان بجبالك وإياتك من كل شيء علم المجبل عن الودي أين ودبين ومن شر كل ذي شر إنك على كل شيء قدير اللهم اجعلنا بالعافية والسلام وحسن التقوى والاستقامة وعدنا من مجيمة الندامة في الحال من لك سميع الدعاء اللهم اغفر لنا ولوالدنا ولأولادنا وإخواننا ولإخواننا في الدين ولأصحابنا وأحبابنا ولمن أحبنا فيك ولمن أسأل إلينا وللمؤمنين بل يا رب العالمين وارزقنا كما المتعمد لهم فهم باطلا وسلام برحمك يا ارحم الراحمين وسنهم الله بك ونبيك لشفيع وعلى اله وسلم سبحان ربك سلام المرسلين الحمد لله رب العالمين. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. ببركة النبي
صلى الله عليه وسلم في الفاتحة. فيا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أيها المشتاقون إلى رؤية جماله صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. من يخطب وصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشرف. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أكرم داع يدعو إلى الحق. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أحلى الورى منطقا وأصداق. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أفضل من بالتقى تحقق. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد ومن بالسخاء والوفاء تخلق. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد واصلح وسهل ما قد تعوق. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلاق. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق. يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا
صل على محمد وآله ومن للحبيب عشاق. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد ومن بحمد. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا إمام الرسل يا سندي أنت بعد الله معتمدي فبدنياي وآخرتي يا رسول الله خذ بيدي يا إمام الرسل يا سندي أنت بعد الله معتمدي فبدنياي وآخرتي يا رسول الله خذ بيدي مرأة عين الله وداي سترى مثل القمر فيه وبشر خير من فوق الثرى طاهر الأنساب والشيم يا إمام الرسل يا سندي أنت بعد الله معتمدي فبدنياي وآخرتي يا رسول الله خذ بيدي يا ابن عبد الله يا أبدي يا ملاذ الخائفين وجل نظرة يا أقرب الرسل وبغض الحول عقدي يا إمام الرسل يا سندي أنت بعد الله معتمدي فبدنياي وآخرتي يا رسول الله بيدي لم يخف ملكوت
أسلي لك تهدى ما دعاك ولمع تسليمي من الأزل ينتهي حتى إلى الأبد إمام الرسل يا سندي أنت بعد الله إن اعتمدي فبدون رسول الله إخوان بيدي وصل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القوي سلطانه الواضح برهانه المبسوط في الوجود كرمه وإحسانه تعالى مجده وعظم شانه خلق الخلق الحكمة وطوى عليها علمه وبسط لهم من فائض المنة ما جرت به في أقداره القسمة فأرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة تعلقت إرادة الأزلية بخلق هذا العبد المحبوب فانتشرت آثر شرفه في عوالم الشهادة والغيوب فما جل هذا المن الذي تكرم بالمنان وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان صورة كاملة ظهرت في هيكل محمود فتعطرت بوجودها كناف الوجود وترزت برد العوالم باطراز التكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. تجلى الحق في عالم الكرسي الواسع تجليا قضى بانتشار فضله في القريب والشاسع فله الحمد الذي لا تنحصر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان ليتشرف بوجود الثقلان وتنتشر أسراره في الأكوان فما من سر اتصل به قلب منيب إلا من سوى بفضل الله على هذا الحبيب. يا قلبي سروره قد توالى بحبيب عم الأنام نولا يلمن شرف الوجود بنور ومر الكون بهجة وجمالا قد ترقى في الحسن على مقام وتناهى في مجره وتعالى لاحظته العيون فيما اجتلته بشرا كاملا يزيح الضنانا وهو من فوق علم ما قد رأت رفعة في شؤونه وكمالا فسبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصف اللسان ويحار في تعقل معانيه الجنان انتشر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود الخلقي نور فتبارك الله من إله كريم
بشرتنا آياته في الذكر الحكيم بشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فمن فاجأته هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تروي بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان تثبت بها في الصدور من الإيمان قواعد وتلوح على أهل اليقين من سر ذلك الإذعان والتصديق شواهد. وأشهد أن سيدنا محمد أفضل الصادق بقوله وبعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه بفرده ونبله عبد أرسل الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا فكان في ظلمة الجهل للمستبصرين سراجا وقمرا منيرا. فما أعظم منة تقرب الله بها على البشر وما أوسعها من نعمة انتشر سرها بالبحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز بها بخلعة الكمال وقام بحق الربوبية بموات الخدمة لله وأقبل عليه غاية الإقبال. صلاة يتصل بها روح المصلي عليه صلاة يتصل بها روح المصلي عليه صلاة يتصل بها روح المصلي عليه وينبسط في قلبه نور سر تعلقه به وحبه ويطب بها بعناية الله بحسبه وعلى آله وصحبه الذين ارتقوا صهوة المجد بقربه وتبيأوا ظل أشرف الأصل بوده وحبه ما عتر الأكوان بنشر ذكراهم نسيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. إن في الجنة نهرا من لبن الله لعلي وحسين وحسن الله لعلي وحسين وحسن الله. إن في الجنة نهرا من لبن الله لعلي وحسين وحسن الله لعلي وحسين وحسن الله. يا رسولا قل حبانا حب الله فضلا ومن الله جل علينا بالتجلي نرتجي بك المنن. الله جل علينا بالتجلي نرتجي بك من الله. إن في الجنة
وحسين وحسن الله لعلي وحسين وحسن الله جئت شوقا وغراما في هوى قلبي حسن الله راجيا منه وابتساما من له روحي ثمن الله راجيا منه وابتساما من له روحي ثمن الله إن في الجنة نهرا من لبن الله لعلي وحسين وحسن الله لعلي وحسين وحسن الله من فؤادي وحنيني قلبي وأنا الله ورأى الطير حنيني تبكي عطفا وأنا الله ورأى الطير حنيني تبكي عطفا وأنا الله إن في الجنة نهرا من لبن الله لعلي وحسين وحسن الله لعلي وحسين وحسن الله وصلاتي وسلامي للنبي المتمن الله راجيا حسن الختام بالحسين والحسن الله راجيا حسن الختام بالحسين والحسن الله إن في الجنة نهرا من لبن الله لعلي وحسين وحسن الله لعلي وحسين وحسن الله وبارك عليه وعليه اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أما بعد، فلما تعلقت إرادة الله في العلم القديم بظهور أثر التخصيص للبشر الكريم بالتقديم والتكريم، ثبتت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة، فانفلقت بيدة التصوير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين حاوي وصف الكمال المطلق والحسن التام والزيد، فتنقر ذلك الجمال الميمون في الأصابع الكريمة والبطون، فما من صلب ضمة إلا وتمت عليه من الله النعمة، فهو القمر التام الذي يتنقل في بروجه يتشرف بما استقراره وموضع خروجه، وقد قضت الأقدار الأزل بما قضت وأظهرت من سر هذا النور ما أظهرت، وخصصت به من خصصت، فكان مستقر في الأصابع الفاخرة والأرحم الشريفة الطاهرة، حتى برز في عالم شهادة بشرا لا كالبشر، ونور الحي الأبكار دوره وبهر، فتعلقت همة الراقم لهذه الحروف بإرقى في هذا القراطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف، وإن كانت الأصوات في بعشر من شر أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمن وترويحا للمتعلقين بهذا النور المبين، وإلا فأنا تعرب الأقلام عن شؤون خير الأنام، ولكن حزني إلى تدوين ما حفظت من سير أشرف المخلوقين وما أكرمه الله به في موله من الفضل الذي عم العالمين، وبقيت راية في الكون منشورة على مر الأيام والشهور والسنين، داعي التألق بهذه الحضرة الكريمة ولعج التشوق إلى سماع أوصافها العظيمة، ولعل الله ينفع به المتكلم والسامع، ولعل الله ينفع به المتكلم والسامع،
ولعل الله ينفع به المتكلم والسامع ويدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروحان براح ذلك النعيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وقد آن للقلم أن يخط ما حركت فيه الأنامل مما استفاده الفهم من صفات هذا عبد المحبوب الكامل وشمائل التي هي أحسن الشمائل. وهنا حسن أن نثبت ما بلغ إلينا في شأن هذا الحبيب من أخبار وآثار ليتشرف بكتابة القلم والقرطاس وتتنزه في حدائق الأسماء والأبصار. وقد بلغنا في الأحاديث المشهورة أن أول شيء خلقه الله هو النور المودع في هذه الصورة. فنور هذا الحبيب أول مخلوق برز في العالم ومنه تفرع الوجود خلقا بعد خلق فيما حدث وما تقدم. وقد أخرج عبد الرزاق بسنده عن جابر بن عبد الأنصاري رضي الله عنهما قال: قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلقه الله قبل الأشياء. قال: يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كنت أول النبي آمنة فتلقى سلم عبد الله فألقاه إلى بطنها فضمت أشياؤها بعونة الله محافظة على حق هذه الدرة وصونها فحملته برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه ألما ولا عللا حتى مر الشهر بعد الشهر من حمله وقرب وقت بروزه إلى عالم الشهادة لتنبسط على أهل هذا العالم فيضات فضله وتنتشر في آثار مجري الصبي. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ومنجو عليك هذه الدرة المكنونة والجواهرة المشونة والقول كل يشبه ويمشي في سرور وابتهال بقرب جهور إشراكها جسرات والعيون متسوقة إلى بروجه متسوقة إلى التقاط جواهر كنوجه وكل دابة لقريش نطقت بفصيح العبارة ملنة بكمال البشارة وما من عامل عملت في ذلك العام إلا أتت في حملها بغلام من بركات والسعادة هذا الإمام. ولم تجل الأرض والسماء متلمعة بإثر الفرح بملاقاة أشراف البرية وبروجه من عالم الهفاء إلى عالم الجود بين تنقله في البطون والجود. فعذر الله في وجود بهجة التكريم وبسط في عالم الكبير مائدة التكريم والتقديم ببرود على المشي الكريم. اللهم صل وسلم أشرف الصلاة
على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. فحين قرب أوان وطئ هذا الحبيب أعلنت السماوات والأرضون ومن فيهن بالترحيب، وأمطار الجود الإلهي على أهل الوجود تسج ألسنة الملائكة بالتبشير للعالمين تعي. سبحان الله الحمد لله لا إله إلا الله الله سبحان الله الحمد لله ولا إله الله سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. والقدرة كشفت قنا هذا المستور يبرز نوره كاملا في عالم الظهور نورا فاق كل نور. الله عليه. وانتهى الحق حكم على من أتم الله عليه النعمة من خواص الأمة يحضر عند وجهه أمة تأنيسا لجنابها المشهور ومشاركة لها في هذا السمات الممدود. صلى الله عليه. فحضرت بتوفيق الله سيدة مريم وسيدة آسيا وما من الحور العين من قسم الله له من الشرف بالقسمة الوافية. فأتى الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود فانفلق سبح الكمال من النور عن عمود وبرز الحامل المحمود مذينا لله التعظيم والسجود. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك. صلوات الله عليك يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك. صلوات الله عليك. أشرق الكون ابتهاجا بوجود المصطفى أحمد ولأهل الكون والصد والسرور قد تجلى. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك. صلوات الله عليك. اطربوا يا أهل المتاني فهذا الرياض نقران واستطيعوا بجمال فقبيل حسن تبرع. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك. صلوات الله عليك. وانا البشرى بسعد مستمر ليس ينفد حيث الدين عطاء جمعا فاخر القرب. يا نبي سلام عليك، يا رسول سلام
سلام عليك صلوات الله عليك يا رسول الله أهلا مرحبا مرحبا بك إنا بك نسعد مرحبا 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 يا نور العين مرحبا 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 يا ذا الحسين مرحبا مرحبا وبجاهي يا إلهي مرحبا مرحبا أجل وبلغ كل ما قصد مرحبا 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 يا نور العين مرحبا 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 يا ذا الحسين مرحبا مرحبا إلى نهج السبيل كيف نصعى ونرشد ربي بلغنا بجاه في جواره خير مقعد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك وصلاة الله تغشى أشرف الرسل محمد والسلام والمستمعون كل حين يتجدد صلى الله على محمد مرحبا صلى الله عليه وسلم مرحبا صلى الله على محمد مرحبا يا ربي صل وسلم مرحبا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تدك عن كتابته البطون الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا، ولهم إلى مكارم الأخلاق سبقا، وأوصاهم بالمؤمنين هلما ورفقا، برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا. له الخلق السهل ولفظ المحتوي على المعنى الجزل. إذا دعاه المسكين أجابه إجابة مؤجلة، وهو الأب شفيق الرحيم لليتيم والأرملة. وله مع سهولة الأخلاق الهيبة القوية التي ترتئد منها فرائس الأقوياء من البرية، ومن نسر به تأثر الطرق والمنازل، وبأرف ذكر تطيبت المجالس والمحافل. فهو صلى الله عليه وسلم جامع صفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأسرف خصوصية،
فما من خلق في البرية المحبوب محمود إلا وهو متلقا عن زين الوجود. أجملت في وصف الحبيب وسأني وله الأولى في مجده ومكانه. أوصاف إذ قد تعالى مجدها أخذت على نجم سها بعنانه. وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من وقع المولد النبي الكريم وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من تكريم وتعظيم والخلق العظيم. فسن مني أن أمسك عنة الأكلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته ورحمة الله وبركاته. صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. ولما ذا بكر دليل الأصحاب المحولة وقودا توجهت إلى الله بسم سيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم ليتنازلني فيه مشهورا وبه فيه معودا ويتبع عملي بالأعمال المقبولة وأزواجه بشجرة الخالصة والصلاة الموصولة. اللهم يا من يجب أعمال وتعوض ظاهره وعلى باب فاتح حلوة الشان مثل الغامر نتوجه إليه بأشواق المسؤولتين سيد المرسلين عبدك الصادق سيدنا محمد عمل سيد العالمين. أنت تصلي وتسلم على جلدك الذات الكاملة متعاملتك وعافيتك سلي وآمنة كتابتك شاملة أبد أكبر عنهم بلك والمستقيم بأسباب الأخر في كل موطن الممد من كل يوم أدفال قال من ذلك في عبادك أستاكي كنت في ذلك من علي بذلك كيد الكونين وأساب الحبوب الحالس على الممسوك منك بأجل الحصائد. اللهم صل وسلم عليه وعلى أصحابه وعالية في ترابه من أحبابه. اللهم إنا نقدم إليك جعلنا في الكريم وتمثل إليك بشرف مقامه العظيم. أنت لا بدنا بحلقتنا سكنتنا بعين عنادك وأن ضبطنا بجميع أطوارنا وقلباتنا بجميع آياتك وآتينا بآياتك وأن تبلغنا من شر القرب إليك وإلى هذا الحبيب غاية أعمالنا. تقبل منا واسقنا فيه من نياتنا وأعمالنا وتجعلنا بهذا الحبيب من الحاضرين وفي جرى اتباعه من السالكين وليهدك وهديه من المؤدين وليهدك من العابدين. اللهم إنا لنذبان ونبينك حتى فلا تهرمنا وأذنونا جملة وسيلتنا إليك فلا تهيبنا. آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك تشفيعا أن تقابل ما منا من كفران والمسلم إحسانا زائدا بما عمل وأن تجعلنا من نصر هذا الحبيب وأسره وبعله وأبواره وملكته وشرفه في جهده أولادنا والدينا ونقودنا ودينا وجمع اسمين وأجمال في جميع الجهاد وعدينا الدين قوي في جميع الأبطال منصورة وعمل بالإسلام والإيمان ورحمن المنصورة واشكر لهم قربة المكروبين واقضي عن المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين اجمعين واكفي شر المعتدين والظالمين وجعل بلاد الحق بجميع النوال والاطفال واعذهم بتأييد من عندك ونسل على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا رب من جميع البلايا
وأجلنا يا رب سنتي من جميع البلايا وأجلنا يا رب سنتي من جميع البلايا يأتي من الذنوب الخطايا وأجلنا بالعمل من طاعتك وجدك بيدك قائمين وإذا توفيتنا وسفنا مسير مؤمنين وأدم لنا من كان خير أجمعين وسلس على هذا الحديث المحبوب فشغلنا القلوب وعلى أن يرسل من إليه منسوب وعن وتوان الحمد لله رب العالمين سبحان رب العزة عما يصفون السلام المرسلين الحمد لله رب العالمين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة مما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك بالآخرة هم يؤمنون أولئك على هدى من ربهم وأولئك هم المغفرون صدق الله العلي العظيم. آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وحبيبنا وشفيعنا وعلى آله وصحبه أجمعين. اللهم يا ربنا يا ربنا تقبل منا إنك أنت السميع وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم واهدنا ووفقنا إلى الحق وإلى الطريق المستقيم بارك ختم القرآن العظيم وبحرمة حبيبك ورسولك الكريم واعف عنا يا كريم واعف عنا يا رحيم واغفر لنا ذنوبنا بفضلك وكرمك يا أكرم الأكرمين يا أرحم الراحمين. اللهم زينا بزينة ختم القرآن وأكرم بكرامة ختم القرآن وشرفنا بشرافة ختم القرآن وألبسنا بخيرة ختم القرآن ودخل الجنة مع القرآن وعافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة بحرمة ختم القرآن وارحم جميع أمة محمد بحرمة ختم القرآن. اللهم اجعل القرآن في الدين قرينا وفي القبر مونسا في القيامة شافعا وعلى سرتنا وإلى الجنة رفيق من النار ستر حجابا وإلى الخير كلها دليل يغفرك وجودك وكرمك يا أرحم الراحمين. اللهم ارزقنا بك بكل حرف من القرآن حلاوة بكل كلمة كرامة بكل آية سعادة وبكل ستر سلامة بكل جزاء وصلى الله على سيدنا محمد وآله أجمعين الطيبين الطاهرين. اللهم انصر سلطان المسلمين وانصر وزره وكلاءه وعساكره إلى يوم الدين واقض بالسلامة والعافية علينا وعلى الحجاج والغزاة والمسافرين والمقيمين في برك وبحرك من أمة محمد عليهم أجمعين. اللهم بلغ ثواب ما قرأناه ونور ما تلوناه لنورنا بنا محمد صلى الله عليه وسلم وإلى أرواح أولاده وأزواجه وأصحابه ورضوان تعالى عليهم أجمعين وإلى أرواح آبائنا وأمهاتنا وأبنائنا وبناتنا وأخواننا وأخواتنا وأصدقائنا وأستاذنا وأقربائنا ومشايخنا ولمن حق علينا خصوصا إلى روح وإلى أرواح جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم أموات برحمتك يا أرحم الراحمين. جزا الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم وآله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Kedatangan tamu Habib Muhammad bin Abdul Qadir bin Syekh Abu Bakar bin Salim, Masya Allah. Walaupun beliau orang Samarinda tapi jarang ketemu bang kita. Insya Allah kita berharap ya keberkahan kita di malam hari ini lebih insya Allah berkat kedatangan beliau. Dan kita mengharap beliau memberikan nasihat buat kita. Fa'ali fatafadhal mashkuran. Sallallahu alaihi Muhammad. Bismillahirrahmanirrahim. Yang kami lakukan guru kita bersama yaitu Rahib Hashim, Sahibul Majlis Bapak Aziz, juga para guru-guru, para habaib, jamaah sekalian bahagia. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin. Hamdan yuwafi ni'amahu wa yukafi mazidah.
اللهم صل على نور الأنوار وسر الأسرار وترياك الأغيار ومفتاح باب اليسر سيدنا ونبينا محمد المختار وآله الأطهار وأصحاب الأخيار عدد نعم الله وإضلاله. Pertama-tama kita panjatkan puja-puji syukur kita, terima kasih kita yang banyak kepada Allah Subhanahu wa taala atas seluruh nikmat-nikmat Allah yang tak terhingga, baik yang kita ketahui ataupun yang kita tidak ketahui. Dan semoga Allah Subhanahu wa taala senantiasa melimpahkan salawat berkat rahmatnya kehadirat junjungan kita Nabi besar Nabi Muhammad SAW serta keluarganya, para sahabat-sahabatnya dan seluruh kaum muslimin muslimat di mana saja berada, terutama kita yang berada di tempat yang mulia ini. Amin ya rabbal alamin. Qala Rasulullah sallallahu alaihi wasallam, la yaqudu qaumun yazkuruna Allah illa hafathumul malaikah wa asyhadahum rahmah wa nazalat alaihim sakinah wa dzakarahum Allah fi man indahum. Rasulullah SAW bersabda, tidaklah satu kaum duduk bersama-sama yazkuruna Allah, berzikir mengingat Allah Subhanahu wa taala, illa hafathumul malaikah, kecuali mereka diliputi oleh para malaikat. Wa asyhadahum rahmah, dicurahkan kepada mereka rahmat. Wa nazalat alaihim sakinah, dan turun kepada mereka ketenangan. Wa dzakarahumullahu fi man indahu, dan Allah membangkitkan mereka di sekitar para malaikat. Ini di antara yang kita dapat dalam majelis-majelis zikir yang ini sebenarnya diliputi malaikat, hati tenang, tentram. Itu tidak mudah, sesuatu yang tidak mudah itu. Tapi dengan majelis hadir aja kita dapat semua itu. Amin ya rabbal. Jamaah sekalian bahagia, kita memang intinya kita disuruh jadi orang baik. Ternyata untuk jadi orang baik itu ya macam-macam taklim dan sebagainya. Tapi lebih bagus lagi kalau kita mengetahui keadaan diri kita sendiri. Keadaan diri itu. Ternyata menurut ulama diri kita itu mempunyai 4 kekuatan. Jadi diri manusia itu secara garis besar dia punya 4 kekuatan. 2 positif, 2 energi positif, yang 2 negatif. Kalaupun yang 2 nanti negatif ini, yang 1 bisa positif kalau kita. Yang 2 positif ini namanya fitrah atau akal. Yang satunya namanya ilhamnya malaikat. Nah, itu akal kita itu sebenarnya positif. Fitrah itu positif. Kullu mauludin yuladu ala fitrah, suci dia. Tak mungkin salah dia. Kemudian yang kedua ilham malaikat. Kita sering dibisikin oleh ilham atau bisikan-bisikan yang baik. Kita di jalan disenggol sama orang, berhenti, 2 bisikan langsung, lawan aja, kasih pelajaran. Yang 1 bisik, sudah kamu nggak pantas, kamu pakai jubah begini masa mau berantem. Itu jadi 2 itu bisikan. Tapi yang 2 ini bisikan positif. Yang 2 lagi bisikan negatif. 1 nafsu. Nah, nafsu ini sebenarnya bukan energi negatif. Sebenarnya kalau kita nggak terkendali dia jadi negatif, energi negatif. Yang kedua setan. Setan ini. Iblis. Nah, dua-duanya ini energi yang negatif. Kalau 2 yang positif tadi itu, ilham sama fitrah, kalah sama 2 ini, bisikan setan sama nafsu, jadilah orang tidak baik. Kalah dia, nggak sanggup. Tapi kalau yang menang 2 ini, ilham sama fitrah, nafsu sama setan bisa dikendalikan, jadilah dia orang baik.
Kemudian kita perlu tahu iblis itu kerjanya di mana? Iblis itu kerjanya dia akan selalu mengganggu manusia lewat akalnya dia. Karena itu kita nggak sanggup ngadepin iblis, ngadepin setan. Karena itu kita suruh ta'awudz. Sesuatu yang kita suruh berlindung pada Allah berarti kita nggak mampu di situ. A'udzubillahi minasyaitan. Bagaimana cara kerjanya iblis? Ini contoh. Waktu Nabi Ismail ringkas perjalanan menuju Nabi Ibrahim, hendak disembelih ayahnya karena perintah Allah. Dalam perjalanan dihadang sama iblis. Hai Ismail, mau kemana kamu? Iblisnya menjelma manusia sudah. Aku hendak memenuhi panggilan orang tuaku, hendak disembelih korban. Apa kata iblis? Hai Ismail, kamu kan tahu ibu kamu itu kan dua, satu Siti Sarah, satu Siti Hajar. Yang punya anak kan Siti Hajar, ibu kamu. Jelas ayah kamu lebih cinta kepada ibu kamu. Ini semua adalah bisikan daripada Siti Sarah. Ayah kamu sudah tua, bisikin supaya kamu dibunuh. Kalau kamu terbunuh selesai, sama-sama tidak punya anak, cintanya akan seimbang. Masuk akal nggak? Masuk akal. Nah, kalau orang pakai akal saja, dia akan masuk lingkaran setan. Selesai. Tapi kalau sudah ngadepin iblis, obatnya satu. A'udzubillahi minasyaitan. Ambil batu, lempar. Nah, sekarang diabadikan di dalam lempar jumroh. Makanya kita kalau lihat YouTube itu berita-berita nggak jelas. Inti baca a'udzubillahi minasyaitonirrajim. Selesai. Nah, itu iblis. Nah, kalau nafsu ini lebih dahsyat lagi. Waktu perang Badar Kubra, perang Badar ini kalau perang penentuan, kalau Islam pada waktu itu kalah, Islam nggak sampai Samarinda lagi sudah. Saking dahsyatnya laskar Islam, tentara yang ikut perang dalam perang Badar itu dapat keistimewaan, meskipun dia bermaksiat setelah perang itu, tidak dihitung maksiat lagi. Saking dahsyatnya itu perang. Tapi Nabi ceramah setelah khutbah. Nabi berkhutbah setelah perang. Kita baru pulang dari perang yang kecil, hendak menghadapi perang yang besar. Sahabat Nabi terperanjat. Ya Rasulullah, ada perang lebih besar lagi? Ada. Perang menghadapi hawa nafsu. Nafsu. Main-main itu nafsu. Ilmu segudang, nggak bisa ngendalikan nafsu, nggak manfaat. Ilmu sedikit, tapi bisa ngendalikan nafsu, hal yang baik, manfaat. Ada nafsu. Jadi yang kedua negatif itu. Tapi oleh Nabi dua-duanya ditundukkan. Karena itu kita waktu masuk Ramadan itu kita perang antara fitrah dan nafsu. Nah, bagi orang mukmin beriman, karena dia berpegang kepada iman, kepada ilham, dia menang, dia bisa puasa mengendalikan nafsu. Nah, yang kedua, yang dua tadi itu yang positif, ilham dan fitrah. Bagaimana cara supaya dia ini kuat? Dasarnya sudah ada kita. Ilham. Kita dibisikin yang baik. Kita tahu yang baik, yang mana, salah, yang benar. Ya. Gimana supaya kuat? Ya, hadir majelis ini sudah pakai ilmu. Qiwamuddin bil ilmi. Tegaknya agama ini dengan ilmu. Nggak bisa nggak pakai taklim. Bohong. Orang menjadi orang baik pakai taklim. Nonsen. Tidak ada itu. Ya kan? Wali nggak belajar, tidak ada wali nggak belajar. Wali itu tahu halal haram. Tidak mana ada wali nggak tahu halal haram. Ngibul, ngaji nggak sama wali. Dari mana? Dari Hong Kong. Jadi, nah dengan ilmu tadi itu, itulah makanan rohani kita, makanan roh kita.
supaya fitrah, makanan fitrah kita, supaya fitrah kita kuat ya, kuat ya, kuat, ya kan? Orang-orang yang kuat tuh puasa sambil senyum loh, bukan terpaksa. Kita ini puasanya kan sambil haus, ya kan? Jadi sehingga terus ada taklim, zikir, taklim. Sambil kita buka bab zikir, ya ayyuhalladzina amanu uzkurullah dzikran katsiran wasabbihu bukratan wa asila. Hai orang beriman, zikir dengan yang banyak. Suruh 24 jam kita zikir kepada Allah. Supaya fitrah kita ini selalu bersama Allah. Terus dikonsumsi itu, zikir, taklim, ya Allah. Sehingga dua kekuatan ini betul-betul kuat. Gitu. Nah, kalau kuat, nafsunya nafsu mutmainnah, nafsu yang tenang, bisa dikendalikan. Ya, yang fitrah, yang setan, nggak bisa setan, karena kita dekat kepada Allah Subhanahu Wa Taala. Caranya gimana ya? Banyak-banyak beribadah, ngaji, baca sholawat, baca maulid, semua itu akan menguatkan daripada dua kekuatan, yaitu fitrah dan ilham. Jadi pada diri manusia itu ada 4 kekuatan, yang 2 positif, yaitu fitrah atau akal dan ilham, yang kedua negatif, setan dan nafsu. Yang positif ini untuk supaya dia bisa menang, dia harus dibantu dengan taklim, dengan zikir, dengan banyak-banyak ibadah kepada Allah. Mudah-mudahan yang singkat ini manfaat. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Masya Allah, Masya Allah. Allah Subhanahu Wa Taala sebagaimana Habib Ali Habsyi dalam pasal pertama mengatakan khalaqal khalqa li hikmah. Allah telah menciptakan semua makhluknya karena ada hikmah. Begitu juga Allah dalam menetapkan segala sesuatu, baik itu baik atau mungkin kelihatannya buruk, ujian, cobaan, bencana dan lain sebagainya. Tapi dalam kebaikan dan keburukan tersebut yang kita lihat, yang harus kita perhatikan sebagaimana isyarat dari beliau, khalaqal khalqa li hikmah, yang kita cari hikmahnya apa? Yaitu ilmu pengetahuan atau pesan apa di balik kebaikan yang kita lakukan, agar kita dengan kebaikan itu bertambah dekat dengan Allah, jangan bertambah jauh. Karena sebagian makhluk ciptaan Allah Subhanahu Wa Taala dan ia tunduk atas kehendak Allah Subhanahu Wa Taala, di dalamnya ada hikmah bagi setiap kita. Karena barangkali dengan ujian tersebut Allah Subhanahu Wa Taala siapkan kepada kita anugerah yang besar lebih daripada kebaikan yang kita lakukan. Karenanya Allah Subhanahu Wa Taala mengatakan kepada kita, wabasyiris sabirin, berilah kabar gembira bagi mereka yang bersabar, yang ditimpa oleh ujian tapi dia bersabar. Alladzina idza asabathum musibatun qalu inna lillahi wa inna ilaihi. Allah mengatakan ulaika alaihim shalawatum mir rabbihim wa rahmah wa ulaika humul muhtadun. Masya Allah, di baliknya ada rahmah dan ada salawat dari Tuhan mereka Allah Subhanahu Wa Taala, dan mereka lah hamba-hamba yang mendapat hidayah petunjuk, kata Allah Subhanahu. Ternyata Allah Subhanahu Wa Taala di balik ujian yang kita hadapi ada anugerah yang disiapkan oleh Allah Subhanahu Wa Taala jauh lebih besar dari yang kita anggap, yang kita kira. Karena Allah Subhanahu Wa Taala ingin memberikan kita jalan pintas. Makanya ketika kita sabar, kita mampu untuk menerimanya dengan namanya senang hati. Kita tahu di baliknya ada kehendak yang mulia yang Allah siapkan bagi kita, maka kita akan mendapatkan apa yang diinginkan oleh Allah dari anugerah yang besar yang Allah inginkan bagi kita, jalan pintas melalui musibah. Jadi yang perlu kita perhatikan, yang perlu kita cari, yang perlu kita teliti, yang perlu kita cermati, amati dari segala sesuatu baik yang berkaitan dengan diri kita atau selain berita yang ada baik di HP dan lain sebagainya tentang ABC yang perlu kita perhatikan, kata Habib Ali Habsyi sebagai seseorang murabbi pendidik. Karena ia kenal dengan Tuhannya Allah, karena ia paham ajaran Nabi Agung Muhammad sallallahu alaihi wasallam, dan karena ia tahu jalan yang mana yang tepat yang harus kita lalui. Dalam pesan singkat yang beliau menyatakan khalaqal khalqa li hikmah, beliau mengarahkan kita untuk kita menjadi orang yang hakim.
Orang yang bijak, pandai menyikapi kebaikan yang kita lakukan, begitu juga musibah yang tertimpa. Begitu juga ketaatan yang kita perbuat, begitu juga mungkin kesalahan yang atau kekeliruan yang kita lakukan. Tinggal bagaimana kita menyikapinya sehingga kita tatkala pandai menyikapinya menjadi seorang yang hakim, maka kebaikan, keburukan, taat, maksiat kita menjadi kita dekat dengan Tuhan kita Allah. Karena Allah kalau kita perhatikan dalam Al-Quran, sebagaimana ia panggil hamba yang taat, ia panggil juga hamba yang tidak taat. Allah panggil hamba yang taat, Allah juga panggil ya hamba yang tidak taat. Ketika kita melakukan ketaatan, kita akan penuhi suruhan Allah, panggilan Allah. Kenapa? Karena Allah panggil memang orang yang taat selalu kepada Allah. Begitu juga ketika kita jatuh dalam satu perbuatan maksiat, salah, dosa, Allah pun panggil kita, ya ayyuhalladzina asrafu ala anfusihim la taqnatu min rahmatillah innallaha yaghfirudz dzunuba jami'a innallaha huwal ghafurur rahim. Maka ketika kita jatuh dalam kesalahan, kita pun akan memenuhi suruhan Allah Subhanahu wa ta'ala. Jadi dalam kondisi apapun, sebagaimana sabda Nabi Agung Muhammad, ajaban li amril mu'min kullu amruhu alaihi hasan. Ajaban, artinya sesuatu yang takjub, mengherankan bagi perkara yang dihadapi oleh setiap mukmin. Semua masalah yang dihadapinya baik. Kalau ia mendapatkan kebaikan, fasyakar, maka ia bersyukur terhadap kebaikan yang diberikan oleh Allah Subhanahu wa taala, maka itu baik baginya. Ketika ia namanya mendapatkan suatu musibah, ia sabar, maka sabar itu baik baginya. Rasulullah mengatakan kepada kita, kullukum khata'un, semua kalian hamba yang banyak salah. Siapa bang kita tidak salah? Yang tidak salah tuh Nabi Rasul pasti tidak salah. Malaikat tidak salah. Kalau selain mereka, yang paling tinggi, paling top itu sudah mahfud. Seperti para sahabat, para aulia Allah mahfud. Bukan berarti mereka mustahil melakukan kesalahan. Mungkin mereka melakukan kesalahan, tapi setiap kali mereka melakukan kesalahan, mereka selalu kembali kepada Allah Subhanahu wa taala, sebagaimana sabda Nabi Agung Muhammad, kullukum khata'un, semua kalian adalah hamba yang banyak salah. Dan Rasulullah mengarahkan kita sebagai hamba yang banyak salah. Kalau memang kita memang banyak salah bang, kalau aulia itu kan salahnya sedikit aja, setiap salah mereka kembali kepada Allah. Kalau kita nih ya berdiam-diam aja bang, santai-santai ya, santai-santai aja dan enjoy saja kalau kita berbuat salah. Maka Rasulullah memberikan arahan kepada kita, wa khairul khata'in at-tawwabun, sebaik-baik yang banyak berbuat salah itu adalah yang paling banyak bertobat. Bahkan Allah menyatakan dalam firman-Nya, innallaha yuhibbut tawwabin wa yuhibbul mutatahhirin. Sesungguhnya Allah suka, cinta kepada mereka yang selalu bertobat. Masya Allah, ketika kesalah yang kita lakukan kembali kepada Allah, salah yang kita lakukan kembali kepada Allah, salah yang kita lakukan kembali kepada Allah, ketahuilah bahwasanya Allah cinta kepada hamba itu. Kenapa? Karena Allah menyatakan dalam firman-Nya, innallaha yuhibbut tawwabin wa yuhibbul mutatahhirin. Apalagi kalau dia berbuat salah, dia berupaya untuk membenahi kesalahannya. Yang dia tidak membiarkan dirinya dia jatuh dalam kesalahan dengan sengaja. Memang awalnya sengaja, keduanya sengaja, ketiganya sengaja, tapi ia tidak biarkan dirinya untuk jatuh dalam kesalahan yang sengaja. Mulai ia membenahi dirinya, dan ketika dia jatuh, ia tidak sengaja untuk jatuh dalam kesalahan. Ya kita namanya walaupun ya kita hadir majelis, Habib tadi mengatakan tidak boleh mungkin kita jadi orang baik kalau kita hadir majelis. Tak mungkin wali itu bungul, tidak ngerti. Pasti wali itu ngerti ilmu. Ya barangkali bang, tapi bukan mustahil kita baru dari majelis keluar majelis sudah bermaksiat kepada Allah Subhanahu wa ta'ala. Tapi orang majelis tahu bang, dia tidak akan membiarkan dirinya jatuh dalam perbuatan maksiat dengan sengaja, walaupun diawali dengan sengaja, tapi pasti dia akan tegur dirinya, dia akan namanya didik dirinya, dia akan namanya mungkin caci maki dirinya sendiri. Ketika kita sebagai hamba yang beriman, ketika kita berbuat salah, kita caci diri kita sendiri, kita maki diri kita sendiri, berarti tanda Allah senang sama kita.
tanda Allah inginkan kebaikan bagi kita tatkala kita mendapatkan diri kita menegur diri kita sendiri. Setiap kali kita berbuat salah ya Hashim, kapan Allah mengatakan alam ya'ni lil ladzina amanu an takhsha'a qulubuhum li dzikrillah wa ma nazala minal apakah bukan waktunya sudah tiba bagi Anda untuk khusyuk kembali kepada Allah Subhanahu wa taala, takut kepada Allah Subhanahu wa taala, meninggalkan perbuatan maksiat, istiqamah dalam kebaikan. Itu adalah tanda orang yang beriman kepada Allah Subhanahu wa taala ketika ia tidak biarkan dirinya untuk jatuh dalam kesalahan. Walaupun seorang beriman itu, apalagi iman yang seperti kita yang yazid wa yanqus, yang kadang bertambah dan banyak kurangnya kadang-kadang. Hadir majelis ngecas sebentar, keluar majelis wallahu a'lam. Yang jelas ketika kita duduk di majelis kita tidak bermaksiat kepada Allah, mata kita gunakan untuk taat kepada Allah. Dan alhamdulillah insyaallah karena Allah janjikan wa nazalat alaihimus sakinah, insyaallah hati kita, pikiran kita insyaallah tidak namanya bermaksiat kepada Allah taat saat tatkala kita hadir di majlis. Dan alhamdulillah itu adalah karunia nikmat yang besar yang Allah berikan kepada kita. Tapi bang, kita namanya masih iman kita bisa berkurang, iman kita bisa bertambah, kadang-kadang kalanya banyak kurangnya daripada bertambahnya. Ya wajar, bukan mustahil, tapi bukan berarti hamba itu kalau bermaksiat tidak beriman. Barangkali dia beriman. Yang tidak baik kalau kita biarkan dia itu dalam perbuatan maksiat dan kita menunda-nunda untuk kembali kepada Allah. Imam Ghazali mengatakan jika Anda mampu berbuat maksiat, kenapa tidak mampu bertobat? Setiap kali Anda berbuat maksiat, kalau mampu maka setiap kali juga Anda mampu untuk bertobat kepada Allah Subhanahu wa taala. Kalau memang seperti itu, tanda namanya bisyarah dari Allah, kabar gembira dari Allah untuk kita yang sifatnya seperti itu, bahwasanya Allah sudah mulai mencintai kita. Ada cinta yang Allah selipkan pada kita dengan perbuatan yang kita lakukan. Mudah-mudahan insyaallah Allah jadikan kita semua yang mencintainya, dan mudah-mudahan Allah kita menjadi hamba yang bijak, hamba yang hakim, pandai untuk menyikapi kebaikan yang kita lakukan, keburukan yang kita perbuat, sehingga kebaikan, keburukan, taat, maksiat apapun itu menyebabkan kita insyaallah tambah lebih dekat dengan Tuhan kita Allah. Dan kita berharap kemerdekaan yang 80 tahun, sudah 80 tahun kita merdeka. Mudah-mudahan rakyat Indonesia dari Sabang sampai Merauke merasakan kemakmuran, keadilan sosial bagi seluruh rakyat Indonesia, dan mudah-mudahan rakyat Indonesia dari Sabang Merauke meyakini ketuhanan yang Maha Esa hanya bagi Allah Subhanahu wa taala. Fi afiyah wa ila Fatihah. لا إله إلا الله الموجود في كل زمان. لا إله إلا الله المعبود في كل مكان. لا إله إلا الله المذكور في كل لسان. لا إله إلا الله المعروف بالإحسان. لا إله إلا الله كل يوم هو في شان. لا إله إلا الله علما من جمال الإيمان. ومن فتنة الشيطان يا قديم الإحسان. كم لك علينا من الإحسان. إحسانك القديم يا نان يا منان يا رحيم يا رحمن يا غفور اغفر لنا وارحمنا وانت خير. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. تقبل الله منكم.
depan insyaallah Buya kita adalah Husain bin Ali bin Nagin, insyaallah yang akan ngisi pengajian kita minggu depan. Diharapkan hadir. Bawa malaikatnya, bawa semuanya. Nah, malaikat yang ada yang